إذا السلام عليكم ومرحبا في ان اوتر سيري ديال لي كور. وفي هاد لا سيري هادي غادي نتعرفوا ان شاء الله على هاد لي زونسومبل فيني و لي زونسومبل انفيني، وغنهضروا على الدينوبوم، يعني سا فدير لاناليز كومبيناتوار. الوغ قبل ما نهضروا شنو هو التعريف ديال لونسومبل فيني، غنهضروا على واحد الحاجه اللي هي مهمه، اللي هي ليكيبوتونس. هاد لا غولاسيون هادي اللي سميتها ليكيبوتونس، ها هي ليكيبوتونس. Alors شنو هي ليكيبوتونس؟ alors غادي ناخذ واحد دو زونسومبل. alors هيا on dit نديرو لا ديفينيسيون ديالها ومن بعد ناخذ دي زيكزامبل. on dit عندي واحد لونسومبل نسميها E. on dit que E est équipotent à F. Ça fait on dit que E est équipotent à F si et seulement s'il existe une bijection. Donc هادشي كله نكتبها كولور une bijection منين de E dans F. et on note يعني on note كي دايره E شنو قلنا E est équipotent à F. كنكتب بحال هكا E équipotent à F. alors باش تكون l'ensemble E équipotent à l'ensemble F خصها تكون كاينه واحد لا بيجيكسيون اللي معرفه من E ل F. alors حنا ديجا كنعرفوا لا بيجيكسيون، غير باش نديرو بيجيكسيون فوقاش كنقولوا غناخذ واحد لابليكاسيون F نسميها هذه F. هذه هي لابليكاسيون F définie من E ل F. باش تكون F une bijection de E dans F، شنو هي bijection؟ خصها تكون ça veut dire injection ou surjection. déjà درنا التعريف. ça veut dire quel que soit Y appartient à F، كل Y كينتمي للمجموعة F عنده un seul antécédent في المجموعة F. كاين مثلا هذا نديرو هاد ليليمون اون غولاسيون مع هذا، هاد ليليمون مثلا اون غولاسيون مع هذا. صافي. الوغ ها هو الا خديت هاد ليليمون عنده ان سول انتيسيدون، هذا عنده ان سول انتيسيدون، هذا ان سول انتيسيدون. الوغ quel que soit Y باش ندير التذكير quel que soit Y appartient à F، هذه هي بيجيكسيون. il existe un seul élément، كاين un seul élément X appartient à E بحيث شكون هو هاد Y c'est l'image de X. هذا هو لا ديفينيسيون ديال لا بيجيكسيون. ça veut dire que F est injectif et surjectif. alors إلا كانت عندي واحد لا بيجيكسيون نسميها F ولا شي كيما بغينا نسميوها de E dans F. alors on dit que E كنقولوا بلي هاد l'ensemble E est équipotent à l'ensemble F. مثلا إلا خديتو غير مثال ناخدو l'ensemble E، هذا مثال بسيط، ناخد l'ensemble E فيها مثلا 3 4 5 وناخد l'ensemble F مثلا فيها moins 1 0 par exemple 2. alors خصني نشوف est-ce que E est équipotent à F. باش تكون E équipotent à F خصني نلقى واحد لا بيجيكسيون من E ل F. حنا نديرو غير مثال. واش نقدر نلقى بيجيكسيون من E ل F؟ وي يمكن لي نلقاها. ها هو اكزومبل مثلا هذه E هذه F. E شنو هما لي زيليمون ديالها 3 4 5. les éléments de F c'est moins 1 0 2. مثلا نديرو حنا نقولو بلي ليماج ديال 3 c'est moins 1، l'image de 4 c'est 0, l'image de 5 c'est 2. alors l'antécédent de moins 1 c'est 3, l'antécédent de 0 c'est 4, l'antécédent de 2 c'est 5. alors à de l'application هذه نسميها F c'est une bijection من E ل F parce que chaque élément Y appartient à F عنده un seul antécédent في المجموعة E. خلاص c'est une application parce que قلنا إلا خدينا أي عنصر المجموعة E عنده الصورة ديالو. donc هذه بيجيكسيون. مادام F est une bijection من E ل F donc كنقولوا بلي E équipotent à F. صافي. donc نعاود لا ديفينيسيون. إذا باش نقول E équipotent à F خصها تكون عندي une bijection de E dans F. alors إلا لقيت كاين واحد لا بيجيكسيون من F donc E équipotent à F. alors ندوزو واحد ريزولطا وحده أخرى.
هاد la relation اللي نسميها l'équipotence. Donc l'équipotence c'est une relation, est une relation d'équivalence entre les ensembles. Est une relation d'équivalence. يعني باش تكون relation d'équivalence خصها تكون réflexive. alors شنو هي réflexive؟ يعني خصني ناخذ اي مجموعه E، chaque ensemble E خص تكون E équipotent à E. هذه هي réflexive. عقلتوا على réflexive كاين 3 ديال لي شوز باش كتكون relation d'équivalence. خصها تكون فوالا خصها تكون symétrique. نكتب لها réflexive هي الاولى. réflexive symétrique et transitif. هذه هي relation d'équivalence. Transitive. Alors هاد l'équipotence c'est une relation d'équivalence. Il est réflexive. شنو هي réflexive؟ هي ناخذ اي x، كناخذ واحد المجموعه E، on a x en relation avec x. هادشي اللي درنا في réflexive. alors الا خدينا chaque ensemble E غادي نلقاوها équipotent à E. علاش؟ حنا قلنا باش نبرهن باللي الا رجعنا لا ديفينيسيون ديالي باش نبرهن باللي E équipotent à F خصها il existe une bijection من E ل F. alors باش تكون E équipotent à E بلاص F غادي نكتب E خصني il existe une bijection من E ل E. alors واش كاينه bijection من E ل E؟ وي مثلا الا خدينا الا تفكرتوا l'application identique de E. alors الا تفكرتوا هذه l'application identique de E. شنو هي l'application identique de E؟ هي واحد l'application définie de E vers E telle que l'image de chaque élément X, l'image ديالها c'est X. alors هاد l'application دي c'est une bijection. راه فعلا هذه est une bijection de E dans E. راه واحد لا بيجيكسيون. علاش؟ كل عنصر كينتمي للمجموعه E سمي X ليماج ديالو هي X دونك عنده صوره، وكل عنصر كينتمي لمجموعه الوصول E عنده ان سول انتيسيدون. الا خدينا X كينتمي ل E عنده ان سول انتيسيدون في المجموعات الانطلاق. alors donc c'est une bijection. madame bijection ça veut dire E donc E qui dira E équipotent à E. alors puisque E équipotent à E donc شنو كتعني باللي l'équipotence qui dira réflexif. donc finalement شنو غادي نقولوا l'équipotence est réflexif. donc انا خصني نعقل هذه réflexif خصني نعقل هذا الريزلت. شنو هي l'équipotence est réflexif؟ ça veut dire الا خديت اي ensemble سميتها E est équipotent à E. علاش؟ لان نقدر نلقى واحد لا بيجيكسيون من E ل E. وهذا المثال اللي لقينا l'application identique de E. l'application identique de E c'est une bijection من E ل E donc E équipotent à E. مزيان. او ثاني حاجه خصنا نمونطريوها باللي ريفليكسيف، عفوا نمونطريوها باللي راها سيميتريك. alors باش تكون سيميتريك خصني نمونطري الا كانت واحد لونسومبل E équipotent à F alors implique باللي حتى F équipotent à E. هذه هي سيميتريك صافي. دونك هذه فوالا. alors حنا نفترضوا supposons que هيا نديرو E équipotent à F. alors il كانت E équipotent à F ça veut dire il existe une bijection. كاينه واحد لا بيجيكسيون نسميوها مثلا F de E dans F صافي. alors puisque la bijection existe غنسمي هذه F. هذه لا بيجيكسيون ديالي F معرفة من E ل F l'image de X c'est F de X. هذه غادي نفترضوا بلي راها بيجيكسيون من E ل F. alors الا كانت هذه بيجيكسيون دونك
حنا كنعرفوا إلا كانت F une bijection alors F moins 1 حتى هي une bijection. F moins 1 منين معرفها؟ من F ل E est une bijection. هذه درناها في لو كور ديال لي زابليكاسيون ملي شفنا لي بيجيكسيون. إلا كانت F une bijection من E ل F alors F moins 1 حتى هي bijection من F ل E. بما أنه F moins 1 est une bijection من F ل E دونك شنو كيعني هذا؟ بلي F كي دايرة équipotent à E. F équipotent à E. احنا انطلقنا من لي E équipotent à F ومونطرينا بلي حتى F équipotent à E. دونك شنو كيعني هذا؟ كي دايرة ليكيبوتونس كي دايرة ليكيبوتونس راها اي سيميتريك. دابا نمونطريوها باللي ترانزيتيف. الوغ نفترض باللي E équipotent à F ونفترض باللي F équipotent مثلا ان انسومبل G ونمونطري باللي حتى E راها équipotent à G. هذه هي ترانزيتيف. الوغ نفترضوا E équipotent à F. شنو كيعني هذا؟ الوغ إلا كانت E équipotent à F ça veut dire il existe une bijection F منين؟ من E ل F. هذه هي équipotent. الوغ مادام E équipotent à F دونك كاينه واحد لا بيجيكسيون سميتها انا F اللي معرفه من E ل F. عندي F équipotent à G دونك il existe كاينه une bijection هاد المرة نسميها G une bijection G منين؟ من F G. الوغ إلا لاحظتو معايا مزيان هاد لابليكاسيون F سي une bijection من E ل F و G une bijection من F ل G. الوغ G rond F عقلتو على مركب دالتين G rond F حتى هي سي une bijection من E ل G. ديجا درنا هادشي في لو كور ديال لي زابليكاسيون. الوغ لابليكاسيون G rond F منين معرفة G rond F؟ قلنا كنبدا من F شكون هي مجموعة الانطلاق ديالها هي E وكنمشي ل G شكون هي مجموعة الوصول ديالها هي G. هادي مالا est une bijection classe de E dans G. دونك شنو كيعني هذا؟ مادامت est une bijection de E dans G دونك كي دايرة E G alors E équipotent à G وهاني مونطريت عليها. دونك نطلق اسم هذه équipotent و F équipotent G ومونطريت بلي E équipotent à G. Donc, il y a la relation d'équipotence et donc l'équipotence qui dira est transitif. Alors, l'extinacale d'abord mzian, l'équipotence est une relation d'équivalence. Je vais le dire là. بمعنى هاد l'équipotence هيا ندير لنا غير هكا قلنا عليها مالا هادي هي ليكيبوتونس est une relation هادشي خصنا نعقل عليه مزيان est une relation d'équivalence علاش؟ لان اول حاجه ريفليكسيف. شنو هي ريفليكسيف؟ ياخذ اي مجموعه او سميها او راها ايكيبوتون ا او صافي. ديما او ايكيبوتون يعني يمكن لي نلقى واحد لا بيجيكسيون من او ل او. وشكون هي لا بيجيكسيون اللي لقيناها من او ل او؟ هي لابليكاسيون ايدونتيك دو او. دونك راها شنو هادي سميتها ريفليكسيف. L'équipotence qui dira symétrique. Il est quand E équipotent à F, alors automatiquement implique que F est équipotent à E. Je vais le dire ici. L'équipotence qui dira, voilà, symétrique. On a le I symétrique. Ou l'équipotence qui dira transitif. Il est quand E équipotent à F, F équipotent à G implique que E équipotent à G.
يعني الا كانت عندك واحد لا بيجيكسيون من او لاف وعندك واحد لا بيجيكسيون من اف لجي، دونك كاينه واحد لا بيجيكسيون اللي هي من او لجي واللي لقيناها جيرون اف، دونك كتسمى ترانزيتيف. فوالا.